نفسو نفسی دا عالم ہوسی، زمین تانبے آلی کار گرم ہوسی، ݙینہہ 50,000 سال دا ہوسی، تے سورج سوا نیزے دے برابر ہوسی۔ بندے دے جسم تے لباس کائنی ہووݨا، سارے رشتہ دار بیگانے بݨے کھڑے ہوسن، تے ماں باپ اپݨی اولاد کوں سنڄاݨݨ تے تیار کائنا ہوسن، تے اولاد اپݨے پیو ماء کوں سنڄاݨݨ تے تیار کائنا ہوسی۔ نفسو نفسی دا عالم ہوسی۔ لوگ جیڑھے ہن، او پیر چاوݨ دی جرات نہ کریسن۔ کہیں دا پسینہ تے پگھر گوݙیاں تک، کہیں دا ڳچیاں تک، تے کہیں دا ناف تک، تے کہیں دا چھاتی تک، کہیں دا گردن تک، تے کئی بدبخت ٹٻیاں کھڑے کھاندے ہوسن۔ اللہ پاک دے سامݨے کہیں دے الاوݨ دی جرات نہیں پئی تھیندی۔ سارے نبی پیغمبر وی آہدے کھڑن، رب نفسی، رب نفسی۔ اللہ دے پاک نبی فرمیندن، ایں پریشانی آلی صورت اچ، ایں پریشانی آلی صورت اچ اللہ دی عدالت اچ ݙو گواہ آویسن تے اللہ دے سامݨے سفارش کرݨ لڳ ویسن، تے ہک دا ناں رمضان ہے، ٻئے دا ناں قرآن ہے۔ الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامۃ۔ جتھاں ابا نہیں الا سڳدا، اماں نہیں الا سڳدی، ولی نہیں الا سڳدے، نبی نہیں الا سڳدے، مہنجی نہیں الا سڳدا، پیر نہیں الا سڳدا، بزرگ نہیں الا سڳدا، استاد نہیں الا سڳدا۔ اللہ دی بارگاہ اچ روزہ تے رمضان آیا کھڑے، تے اللہ دا قرآن آیا کھڑے۔ تعلق جو گہرا، یاری جو گہری ہئی، نسبت جو گہری ہئی، واسطہ جو بڑا گہرا ہئی، اے ݙوہیں آہدے کھڑن۔ ہݨ قرآن آہدا کھڑے، رب منعته النوم باللیل۔ اللہ، رات دا نندر کرݨ دا دل ایندا وی آہدا، لیکن قیام دی صورت اچ میݙے مزے چیندا۔ اللہ، ایندا وی نندر کرݨ دا دل آہدا، لیکن رات دا آپ اپݨی زبان تے میں کلام کوں جاری کیتی رہندا۔ اڄ ایندا پیر سڑدا کھڑے، اڄ ایندے جسم تے پسینہ آندا کھڑے، سورج ایندے سر دے اتے بھا ٻالی کھڑے۔ اللہ، میݙا یار ہووے تے تپش تے سڑدا کھڑا ہووے، اے میں رمضان برداشت نہیں کر سڳدا۔ اللہ، میݙی سفارش قبول فرما، ایں میݙی قدر دا حق ادا کیتے۔ نشے چھوڑ ݙتے ہن سی میݙی وجہ توں، میݙی قدر دا حق ادا کیتے۔ اے اپݨے ٹائم ٹیبل تبدیل کر ݙتے ہن سی میݙی وجہ توں، میݙی قدر دا حق ادا کر ݙتے۔ اے اپݨے ہتھیں تے پابندی کریندا میݙے حیا دی وجہ توں، اے اپݨے اکھاں تے پابندی کریندا میݙے حیا دی وجہ توں، اے اپݨی زبان تے تالے لیندا میݙے حیا دی وجہ توں، اے اپݨے پیریں دی چلن اپݨی سوہݨی بݨائی رہندا میݙے حیا دی وجہ توں۔ اللہ سوہݨیا، میں رمضان سفارش کریندا، ایکوں کہیں طرح میں بچا چھوڑیں ہا۔ اللہ فرمیسی، فرشتیو، رمضان دی سفارش قبول ہے، ایکوں گرمی دی شدت توں ہٹا کے میں اللہ دے عرش دی چھاں تلے کھڑا ݙیواں۔ ایکوں رمضان آہدن، جیکوں توں چاچا رمضان بݨائی ودیں، جیکوں توں ایویں منجیں تے کھٹڑے تے ہوٹلیں تے ٻہہ کے نا ایویں ݙند پٹ پٹ تے کھل کھل تے ہتھ آوے تے ہتھ آوے تے رمضان دی توہین کریندیں، تیکوں رمضان دی شان دا پتہ کائنی، تیکوں ایندی عظمت دا پتہ کائنی۔ اگر تیکوں ایندی عظمت دا پتہ لڳے، ول تاں او قبریں اچ پئے ہوئے مردیاں دی کیفیت ہوسی۔ ساکوں تاں پتہ ہی کائنی کہ ایندی قدر کتنا ہے۔ میں تہاکوں ایندا صرف حالی خوبیاں تے تعارف ٻیٹھا کرویندا۔ برکات کتنا ہے، لمبی بات ہے۔ برکتاں کتنا ہن رمضان دیاں، ایک علیحدہ ٹاپک ہے۔ فی الحال تے تعارف ٻیٹھا کرویندا کہ تہاکوں پتہ ہووے۔ لمحہ فکریہ، اللہ دی قسم ہے، وݙا افسوس تھیندے۔ یہودیاں دے ٻال ٻال کوں پتہ ہے یہودی مذہب کیا ہوندے۔ عیسائیاں دے نکے نکے کوں پتہ ہے عیسائی مذہب کیا ہوندے۔ کراڑیں کوں پتہ ہے ساݙا ہندو دھرم کیا ہے۔ ہر سکھیں کوں پتہ ہے ساݙا مذہب کیا ہے۔ واہ وے مسلمان، آ تیکوں سلوٹ کراں میں۔ کینجھا مسلمان ہیں جیکوں اسلام دا پتہ ہی کائنی۔ جے کوئی اڄاں اساں مسلمانیں کوں اسلام دے بجائے غیر لوکیں دا ڈھیر پتہ ہے، اسلام دا پتہ کائے۔ اے پچھدے ودے ہوندے ہن۔ میݙے کولوں پچھے ہک بندے، یکم رمضان کنے پہلے ہک نے آکھیس، مولوی صاحب ذرا پاسے تے تھیوائے، ڳالھ کرݨی ہے۔ میں آکھیا جی۔ آہدے اے کیا ہوندے رمضان؟ ہݨ تساں ݙسو، جیڑھا بندہ پچھدا پئے بھئی اے کیا ہوندے تے اے کیوں ہوندے تے کیا ایندے وچ کیا وجہ ہے، تے اوں کیا دین سکھیا ہوسی؟ اوکوں وضو دا کیا پتہ ہوسی؟ اوکوں غسل دا کیا پتہ ہوسی؟ جیکوں اے ہی پتہ کائنی، سݨ جو لیا بس، سݨ جو لیا۔ 100 وچوں تقریباً 10% لوگ ہن جنہیں کوں رمضان دا پتہ ہے، 90% لوگیں کوں پتہ ہی کائنی۔ ساݙا تاں روز پبلک نال کم ہے، کنہیں کوں تاں پتہ ہی کائنی۔ بازار ونڄ، شہر ونڄ، ہوٹلاں ونڄ، دکانیں تے ونڄ، جتھاں ونڄ، چاولیں دیاں ریڑھیاں اونویں ہن پیاں، فروٹ اونویں چلدے پن، چاہ اونویں چلدی پئی ہے، ہوٹل، کیڑھی شے دا پتہ ہے بھئی رمضان ہے؟ رات دی نندر اونویں پوری ہے، موبائل تے اونویں چلدے پن، مسجداں اونویں خالی ہن۔ ساکوں کیا پتہ ہے رمضان کیا ہوندے؟ اے تاں ساݙے کنے تے ہندوستان والے کم چنڳا کر ڳئے۔ رمضان کنے ہفتہ کھن پہلے جیڑھا او ہندوستان دا جیڑھا وزیر اعظم ہے نا، او اعلان کر ݙتے بھئی اے جیڑھا ضروریات ہن نا چیزاں، اشیاء، اے ساریاں سستیاں کر ݙیو، کیونکہ مسلماناں دا رمضان آوݨ والا ہے۔ اساں جو پچھوں نا کہیں کولوں، سݨاؤ، آہدے مولوی صاحب ڳالھ ہے، توں جیویں آکھسیں کر گھنسوں، لیکن سال پورے اچ ایہو ہکو تاں سیزن ہوندے۔ یعنی میݙے پورے 11 مہینے دی کمائی کتھاں تھیندی ہے؟ چمڑی لہا لہا۔ پرلا بیچارہ کیا کرے، مجبور ہے۔ اے میں مسلمان ہاں۔ اے اساں قدر پئے کریندے ہیں رمضان دی۔ رمضان دی قدر پچھݨی، مکہ مکرمہ لڳا ونڄ، مسجد نبوی لڳا ونڄ، انہیں کوں پتہ ہے رمضان دی قدر کتنا ہے۔ ماہ رمضان دی پہلی خوبی ہے کہ ایندا ناں قرآن وچ ہے، تے ایندی ݙوجھی خوبی ہے کہ ایندے وچ، ٻولو یار، ایندے وچ قرآن ہے۔ قرآن وی سفارش کریندا کھڑے تے آہدا کھڑے، پروردگارا، میں رات دا ایکوں نندر کے روکی رہنا ہامی، تے رمضان آہدا کھڑے کہ ایکوں میں روٹی پاݨی کے روکی رہنا ہامی۔ اللہ پاک انہیں دی سفارشاں قبول کریسی۔ اللہ، تیکوں وکیل چاہیدا ہے یا نہیں چاہیدا؟ گواہ چاہیدا ہے؟ اچھا، مقدمے مضبوط اوں ویلے تھیندن جیلے کون مضبوط ہوون؟ وکیل۔ تے کیا بات، اللہ پہلے ݙس ݙتے۔ اچھا، ساکوں پتہ لڳے نا بھئی اے ساݙا گواہ ہے، کل کوں ساݙی گواہی ݙیوݨی ہے، اوندی خدمت کرݨے ہے، نہیں سے کرݨے؟ رات دا ویسوں بھئی تیکوں کجھ ضرورت ہے، ݙس۔ اے تھوڑا جیہاں کھیر پیویں چا، ہیں؟ اے ٻیا کوئی حکم ہے تاں ݙس، تیݙا ٻیا کم۔ بس سویرے ذرا ساݙا خیال کریں۔ تے اساں عام دنیا دے وکیل تے گواہ دی اتنا خدمت کریندے ہیں جیندا اندازہ نہیں۔ تے ہݨ تاں ساکوں پتہ ہی لڳ ڳئے بھئی قیامت والے ݙینہہ ساݙی وکالت تے گواہی کائیں کرݨی ہے؟ رمضان نے۔ ولا وی اوندی قدر نہیں سے کریندے۔ اساں اوندی بے قدری کریندے ہیں۔ پہلی بات ہے کہ ایندا ناں قرآن وچ ہے، تے ایندی ݙوجھی بات ہے کہ ایندے وچ قرآن ہے، تے ایندی تریجھی بات تے غور کر۔ اللہ سوہݨا فرمیندے، ایندے وچ ہک رات بݨائی ہم، جیڑھی رات کوں لیلۃ القدر آہدن، او وی ربیع الاول وچ نہیں، محرم وچ نہیں، صفر وچ نہیں، شعبان وچ نہیں، رجب وچ نہیں، ذوالحج وچ نہیں، ذوالقعدہ وچ نہیں۔ اے رات بھرم والی تے قدر والی، اے وی میں اللہ پاک نے رمضان وچ رکھ چھوڑی ہے۔ اللہ سوہݨا فرمیندے، 1000 مہینے دے راتیں کے افضل ہے۔ ہک مہینے دی بات نہیں، 2 مہینے دی بات نہیں، 100 مہینے دی بات نہیں، 300 مہینے دی بات نہیں، 500 مہینے دی بات نہیں، 1000 مہینے دیاں راتاں دیاں کیتیاں ہویاں عبادتاں اللہ قبول وی کرے تے قبول شدہ عبادتاں ہک پاسے تے ہک لیلۃ القدر دی عبادت ہک پاسے۔ اللہ فرمیندے، اے رات وی رمضان وچ ہے۔ انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر، تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر، سلام، سلام حتی مطلع الفجر۔ فرشتے آندن ایں رات اچ، جیڑھی رات رمضان اچ ہے۔ حضرت جبریل آندن ایں رات اچ، جیڑھی رات رمضان اچ ہے۔ 1000 مہینے دے راتیں دی عبادت کے افضل ہے رات، جیڑھی رات رمضان اچ ہے۔ تے ایں رات سارے بندیں تے فرشتے آہدے ودے ہوندن، سلام، سلام، اوئے ݙیوایا وسایا ݙتا فلانا، اے سلام۔ سارے تے فرشتے سلامتی دی دعا کریندے رہندن۔ اے رات جیڑھی ہے، اے کیڑھے مہینے وچ ہے؟ اے رمضان دے مہینے وچ ہے۔ اللہ دے رمضان دی پہلی خوبی ہے، ایندا ناں قرآن وچ ہے۔ رمضان دی ݙوجھی خوبی ہے، ایندے وچ قرآن ہے۔ رمضان دی تریجھی خوبی ہے، ایندے وچ لیلۃ القدر موجود ہے۔ کتی مہینے؟ 1000۔ ٻولو بھئی، حساب کرو ہاں ذرا، کیلکولیٹر کرو، میتھ دے ماہر ہوسو۔ 83 سال بݨدن۔ کتی؟ تے ہیں 83 سال دے۔ 83 سال اتھاں ایویں سمجھو 60 سال دے اُتے ہی بونس ہی سمجھو اللہ ولوں، ورنہ ایوریج جیڑھی ہے آخری امت دی 60 سال ہے۔ 83 سال، یعنی اگر اساں اے رات ساکوں مل ڳئی تے صاحب ذرا، اچھا ٻی ڳالھ اساں میرے ݙیکھو، اے رات آخری عشرے اچ ہوندی ہے نا، کوئی ہوندی ہے؟ چلو استاد جی وی موجود ہن، میں طالب علم ہاں۔ اے ݙیکھو، اے اوکوں نصیب تھیندی ہے جیڑھا یکم رمضان کے رمضان دا حیا کر ڄلے۔ تے یکم رمضان کے جیڑھا رمضان دے معمول تے چل ڄلے، اوکوں نصیب تھیندی ہے۔ 20 رمضان تک تے نیڑے نہیں لڳا، ہݨ لیلۃ القدر ڳولݨ آ ڳئے، نسی لبھݨی، لیکن او نسی لبھݨی۔ ایندے اُتے 20 ݙیہاڑیں والا ماحول غالب آ ویسی۔ نسی لبھݨی۔ اے اوکوں لبھسی جیڑھا پورے رمضان، یکم رمضان، اللہ پہلے ݙہاکے اچ رکھ سڳدا۔ ماحول بݨاؤ پہلے، ماحول، پہلی رات، ݙوجھی رات، تریجھی، چوتھی، سحری ٹائم اٹھو، معافی منگݨ دی عادت، اݙو قیام اللیل، اݙو تراویح، اݙو تلاوت، عادت بݨاؤ، عادت بݨاؤ، عادت بݨاؤ۔ ول 21، 23، 25، 27، 29 اچ جاڳݨ کوئی مسئلہ نہیں، کیونکہ کیا بݨی کھڑی ہوسی؟ عادت بݨی کھڑی ہوسی، روٹین بݨی کھڑی ہوسی۔ سمجھ آئی ہے نہیں؟ لیلۃ القدر۔ تے نبی کریم علیہ السلام ہک ݙیہاڑ اپݨے گھر دے ٻاہر آئے، ݙٹھے نے ݙو بندے جھیڑا لائی پئے ہن، تے آپ نے انہاں کوں چھڑا مڑا کیتے، تے آپ نے فرمایا، میں ٻاہر آیا ہم، میں ݙسݨ آیا ہم جو لیلۃ القدر کیڑھی رات ہے، لیکن تہاݙے جھیڑے دی وجہ توں اللہ نے میݙے ذہن توں بھلا چھوڑی ہے۔ چاچا بزرگا، نبی پاک دے سامݨے ݙو جوان جھیڑا لاون تے نبی پاک دے دماغ وچوں اللہ رحمت اپݨی چا گھنے، تے ساݙے ویڑھے اچ تے جے تئیں جھیڑا نہ تھیوے ٹکر ہضم نہیں تھیندا، تے رحمت کیݙو کھڑسی؟ اتھاں رحمت نہیں کھڑی، اتھاں کھڑدی ہے۔ اتھاں تے جے تئیں ٹر ٹر نہ تھیوے گزارا نہیں تھیندا۔ جھیڑیاں کنے وی بچݨا چاہیدا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، تہاݙے جھیڑے دی وجہ توں میں او ڳالھ بھل ڳئی ہے۔ بھلݨ وی کار ہے اور نبی پاک دا بھلݨ وی شریعت ہے۔ جے او نہ بھلدی تے اے لیلۃ القدر دی تلاش والی محنت کون کریندا؟ بھلݨ وی ساݙے واسطے خیر دا ذریعہ ہے، لیکن اے وجہ سمجھ جو بھلی کیوں ہے؟ جھیڑے دی وجہ توں۔ جھیڑیاں کنے وی ساکوں بچݨا چاہیدا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ہݨ آخری طاق راتیں تلاش کرو، ہیں۔ سمجھ آئی ہے نہیں آئی؟ اے میں مختصر کریندا ڄلاں۔ ایندی پہلی خوبی ہے کہ ایندا ناں قرآن اچ ہے، تے ایندی ݙوجھی خوبی ہے کہ ایندے وچ قرآن آئے، ایندی تریجھی خوبی ہے رمضان المبارک دی کہ ایندے وچ لیلۃ القدر ہے، جیڑھی 1000 مہینے دے راتیں کے افضل ہے۔ ذرا اڳلی بات تے غور کر۔ اللہ پاک نے ایندی چوتھی خوبی اے بݨائی ہے، جیڑھی ٻی کہیں مہینے چ نہیں۔ نبی کریم علیہ السلام فرمائے، جیڑھا بندہ ماہ رمضان دے وچ بیت اللہ شریف دا عمرہ چا کرے، ایویں سمجھو اوں بندے میں آمنہ دے لال دے کٹھے عمرہ کیتے۔ اے ربیع الاول والا عمرہ ای نہیں، سمجھ آئی ہے؟ محرم والا عمرہ ای، باقی جیڑھے مہینے چ ونڄ کریں، اے فضیلت نہیں بیان تھی۔ اے کتھاں تھئی ہے؟ اچھا، ایݙے ݙیکھ، جے عمرے دا اتنا ثواب، ڈبل، ٹرپل تے کئی حصے زیادہ، ایویں ہر نیکی دا ثواب زیادہ۔ مطلب اے رمضان دا مہینہ ڈبل، ٹرپل ثواب دا مہینہ، اجر دا مہینہ ہے۔ اڳلی ڳالھ سݨو ذرا، رمضان المبارک دی ہک خوبی اے وی ہے جو ایندے اچ اعتکاف ہے۔ نبی پاک اعتکاف ٻہندے ہن۔ آپ آخری عمر اچ تے آخری عمر اپݨی زندگی دی وفات توں پہلے آپ نے ݙو واری، یعنی 11 رمضان کے ڈبل اعتکاف کیتے، ڈبل دوڑ کیتی ہے قرآن پاک دی۔ اے اعتکاف، اے ساریاں عبادتاں جمع تھی ڳن رمضان اچ، تقریباً ساریاں عبادتاں۔ بندہ اگر کوشش کرے تاں اے ساݙے واسطے بہت بڑی غنیمت ہے۔ آخری بات ہے، اینی غور کریسو۔ پہلی خوبی اے کہ ایندا ناں قرآن اچ ہے، شہر رمضان۔ ݙوجھی خوبی اے کہ ایندے وچ قرآن ہے، انزل فیہ القرآن۔ اور ایندی تریجھی خوبی اے کہ ایندے وچ لیلۃ القدر ہے، لیلۃ القدر خیر من الف شہر۔ چوتھی خوبی اے کہ ایندے نیکیاں دا اجر ثواب ایندے زیادہ ہن، عمرہ حج دے برابر تے نبی دے کٹھے کرݨ دے برابر۔ تے ایندی پنجویں خوبی اے کہ ایندے وچ اعتکاف ہے۔ چھیویں خوبی تے غور کر تے میں اپݨی بات مکاواں۔ امام کائنات نے فرمائے، اے رمضان المبارک دی خوبی ہے، جیڑھا بندہ ماہ رمضان دی قدر چا کرے، ایندی عزت چا کرے، پچھلے رمضان۔ اے واحد مہینہ ہے 12 مہینے دے وچوں جیندا ناں رب نے قرآن اچ ذکر کیتے۔ باقی کہیں مہینے دا ناں قرآن اچ کائنی۔ حدیث اچ تے ہن، ساریاں دے ناں ہن، لیکن قرآن پاک اچ اللہ نے صرف رمضان دا ناں ذکر کیتا۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ شہر معنی مہینہ، یعنی ماہ رمضان، شہر رمضان، ماہ رمضان، رمضان دا مہینہ۔ اے ایندی خوبی ہے، اے ایندی عظمت ہے کہ ایندا ناں قرآن اچ۔ اللہ تعالیٰ نے ایندی شان بڑھائی۔ امام ابن الجوزی رحمہ اللہ بہت بڑے خطیب گزرین، امام گزرین، اپݨے وقت دے بہت بڑے عالم گزرین۔ او فرمیندن کہ اگر قبرستان آلیاں کوں، قبر آلیاں کوں، مردیاں کوں آکھیا ونڄے، لو قیل لأہل القبور، اگر انہاں کوں آکھیا ونڄے، مردیاں کوں، تمنوا، کہ تساں تمنا کرو، تساں کوئی خواہش کرو تاکہ تہاݙی خواہش پوری کیتی ونڄے۔ تے امام ابن الجوزی رحمہ اللہ فرمیندن، اے جیڑھے مردے ہن نا قبریں اچ پئے ہوئے، اگر انہیں کے تمنا پچھی ونڄے تے اے تمنا اچ آکھسن کہ کاش ساکوں رمضان المبارک دا ہک ݙینہوار نصیب تھی ونڄے۔ اندازہ آپ لاؤ بھئی کتنی حیثیت، اور اساں کتنی رمضان خوری تے روزہ خوری اور رمضان دی بے قدری کریندے پئے کہ جتھاں قبرستان دے وچ قبریں اچ پئے ہوئے مردیں کوں وی اگر تمنا کرݨ دی ڳالھ کیتی ونڄے تو او آکھسن کہ ساکوں رمضان دا ہک ݙینہہ نصیب تھی ونڄے۔ اور امام ابن الجوزی رحمہ اللہ فرمیندن، ماہ رمضان دی باقی 11 مہینے اچ یا 12 مہینے اچ رمضان دی ایویں حیثیت ہے یا ایویں مقام ہے، جیویں آہدن کہ حضرت یعقوب علیہ السلام دے 12 پتریں اچ حضرت یوسف علیہ السلام دا مقام۔ اور آہدن کہ ایویں مثال ہے ماہ رمضان دی، جیویں حضرت یوسف علیہ السلام دی مثال۔ جیویں یوسف علیہ السلام نے اپݨے بھراویں دی غلطی معاف کر ݙتی ہئی۔ سمجھدے بیٹھے ہو؟ یوسف علیہ السلام نے جیویں اپݨے بھراویں دی غلطی معاف کر ݙتی ہئی، ایویں رمضان المبارک وی 11 مہینے دے وچ کیتیاں ہویاں غلطیاں معاف کروا ݙیندے۔ یعنی اتنی وݙی حیثیت ہے۔ ماہ رمضان دے ساکوں تعارف دا پتہ کائنی، حیثیت دا پتہ لڳ ونڄے، مقام مرتبے دا پتہ لڳ ونڄے تو ول تاں کیا ہی بات ہے۔ پہلی ایندی جیڑھی خوبی ہے، او اے ہے کہ ایندا ناں قرآن اچ اور تعریف دے نال ہے، یعنی حیثیت دے نال ہے۔ اور ایندی جیڑھی ݙوجھی خوبی ہے ماہ رمضان، کم از کم ساکوں پتہ تے ہووے نا بھئی رمضان ہے کیا۔ اڳلی ڳالھ تے بعد اچ کریسوں بھئی روزے ہن، ایندی قدر ہے، قیام اللیل ہے، تراویح ہے۔ جیویں استاد جی ݙسے بھئی پہلی ڳالھ تے ایمان ہے، ایمان ہوسی تے اڳلی ڳالھ کریسوں۔ تے کم از کم ایمان ہݨ سمجھی بیٹھے ہیں، ایمان سمجھݨ دے بعد رمضان کوں سمجھݨا ضروری ہے۔ ول اڳلی ڳالھ سمجھ آسی ساکوں، روزہ کیا ہے، قیام اللیل کیا ہے، سحری کیا ہے، افطاری کیا ہے۔ اے رکݨا تے پرہیز کرݨا تے تقویٰ اختیار کرݨا تے صحیح معنی رمضان دا احترام کرݨا، اے تے اوں لئی پیدا تھیسی نا جیڑھے ویلے ایندے تعارف دا پتہ ہوسی۔ ایندا پہلا تعارف اے ہے کہ ایندا ناں قرآن پاک ہے، اے یاد کرݨے تساں۔ اور ایں ماہ رمضان دا ݙوجھا تعارف کیا ہے؟ خود رب نے کروائے۔ شهر رمضان الذي أنزل فيه القرآن۔ اللہ سوہݨا فرمیندے، رمضان دا مہینہ ایہو جیہاں مہینہ ہے، یعنی اللہ نے تعارف کروائے۔ بھئی کیڑھا مہینہ؟ جیڑھا کھاوݨ پیوݨ والا مہینہ ہے؟ کیڑھا مہینہ؟ جیڑھا بکھا تسا رہݨ والا مہینہ ہے؟ نہیں، نہیں۔ ہر بندے دا ہک اپݨے اینگل نال تعارف ہوندے۔ کوئی کیویں تعارف کر، رب نے کیڑھے انداز نال کرائے۔ روزہ وی ایندی خوبی ہے، قیام اللیل وی خوبی ہے، لیکن اللہ نے جیڑھا تعارف ناں گھن کے کرائے نا، بھئی کیڑھا رمضان، اوندے اتے ذرا غور کرو۔ اللہ تعالیٰ نے فرمایا، جیڑھا رمضان تہاݙے کے بھیج چکاں تے جیندی قدر دی تہاکوں تعلیم پیا ݙینداں تے تہاکوں حکم پیا ݙینداں کہ ایندا احترام کرو، ایندی عزت کرو، فلاں کرو، یہ کرو، وہ کرو۔ اصل تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے، ایں رمضان دی شان کیوں ہے، حیثیت کیوں ہے، ایندا احترام کیوں ہے۔ رب اتنا اہتمام نال ایندی عزت تے توقیر تے تکریم دی کیوں تعلیم ݙیندا پئے؟ یا اللہ کیوں تعلیم ݙیندائیں؟ اللہ فرمیندے، ایسا مہینہ ہے، أنزل فيه القرآن۔ اللہ فرمیندے، تساں کوں سمجھ جو کائنی، ایندی عظمت دی مثال ایویں، ایندی حیثیت ایویں، ایندا تعارف ایویں، ایندی شان ایویں۔ یا اللہ کیویں؟ اللہ فرمیندے، ایسا مہینہ ہے جس مہینے دے اندر میں اللہ کریم دی مقدس کتاب، میں اللہ سوہݨے دا پاک کلام قرآن پاک نازل ہوئے۔ چلو، ایں اینگل نال تاں ݙیکھو چا بھئی ایندے وچ قرآن ہے۔ او آہدے نہیں، وے توں میݙے منہ کوں تاں ݙیکھیں ہا چا۔ کوئی ڳالھ جو تھیوے نا، بھئی توں پیو دا منہ ݙیکھیں ہا چا۔ چلو یار، توں اے جیڑھا کاوڑا کھڑا ہاویں، توں ݙیکھیں ہا چا بھئی تیݙے ٻالیں دا استاد ہے۔ یعنی آہدن نا لوک تعارف کرویندن۔ اللہ فرمیندے، توں رمضان کوں سنجیدہ نہیں پیا گھندا، تیکوں پتہ ہے کیڑھا مہینہ ہے؟ جی، کیڑھا مہینہ ہے؟ اللہ آہدے، ایندے وچ اساں اپݨا قرآن نازل فرمائے۔ ہݨ ݙسو، قرآن جیندے سینے اچ ہے، اوندے نال دا کوئی بندہ کائنی۔ قرآن ایویں، قرآن دی شان منیندے ہو نا، تے جیڑھے مہینے اچ قرآن ہے، او مہینے دی شان ہوسی یا نہ ہوسی؟ اللہ سوہݨا باقی مہینے دی شان تے ایویں بیان کر سڳدا۔ اللہ فرمیندے، ایندی پہلی خوبی اے وے، ایندا ناں قرآن اچ ہے، تے ایندی ݙوجھی خوبی اے وے، ایندے وچ قرآن ہے، ایندی اتنی اہمیت۔ ایں واسطے جیڑھے ویلے ماہ رمضان آوے ہا، نبی کریم علیہ السلام دا قرآن مجید دے نال تعلق ودھ ویندا ہئی۔ تے حضرت جبریل امین زمین تے آندے ہن تے آ کر کے نبی کریم کوں قرآن مجید دا دوڑ کرویندے ہن، قرآن مجید دی منزل کڈھویندے ہن، تلاوت کر۔ کیوں اہتمام نال دوڑ کرائی ویندی ہئی؟ کیوں اہتمام نال حضرت جبریل امین آندے ہن؟ کیونکہ رمضان تے قرآن دا گہرا تعلق ہے۔ اے ایسا مہینہ ہے جیندے وچ قرآن آئے تے رمضان دی عزت وی قرآن دی وجہ توں بݨی ہے۔ ایں واسطے جیڑھی بنیادی چیز ہے، او بنیادی چیز کوں دہرایا ویندا ہئی۔ رمضان المبارک دے وچ قرآن دا دور کرایا ویندا ہئی۔ ایں واسطے نبی کریم نے جتھاں جتھاں رمضان دا ذکر فرمائے، اتھاں اتھاں اللہ نے قرآن دا وی ذکر فرمائے۔ نبی کریم علیہ السلام فرمیندے، قیامت دا ݙینہہ ہوسی، قرآن تک 11 مہینے دے سارے گناہیں کوں اللہ معاف کر ݙیندے۔ رمضان الی رمضان مکفرات لما بینہن۔ اللہ عمل دی توفیق بخشے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا اللہ، ساݙی مسجد کوں آباد شاد فرما۔ قیامت تک آباد فرما۔ یا اللہ، جیڑھے بھرا دوست ایں مسجد دی خدمت کریندن، بھائی یوسف صاحب اور انہاں دے باقی جتنا سارے دوست بھرا ہن، اللہ انہاں دی زندگی اچ برکت پا۔ خاص کر اڄ دی دعوت افطار سارے پیارے بھائی مدنی جروار صاحب دی طرفوں، انہاں دے والد محترم، انہاں دے بھرا برادران، یا اللہ انہاں دے گھر اچ برکت عطا فرما۔ یا اللہ اڄ دی اے دعوت قبول فرما اور ایں دعوت دے بدلے اچ انہاں دے اتے اپݨی رحمت فرما۔ قاری زکریا صاحب، انہاں دی پوری ٹیم جنہاں نے اڄ دی اے بزم سجائی ہے، اللہ انہاں دی محنت قبول فرما۔ استاد جی نے بیان فرمائے، شیخ عطا اللہ اعوان صاحب، اللہ سارے شیخ محترم کوں صحت آلی زندگی نصیب فرما، علماء حق دی حفاظت فرما۔ یا اللہ مولانا قاری احسان الہی صاحب اور جتنا بھی علماء اڄ دی بزم وچ، حاجی عبدالمتین بھٹہ صاحب، باقی حضرات تشریف گھن آئن، مولانا قاری حفیظ صاحب، اللہ سب دی تشریف آوری کوں قبول فرما۔ یا اللہ بیماریں کوں شفا عطا فرما، مقروضیں کوں قرضیں توں نجات عطا فرما، پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما۔ یا اللہ، یا اللہ، روزے دار دی دعا توں رد نہیں کریندا۔ اللہ ساݙے اتے راضی ہو ونڄ۔ اللہ ساݙے گناہیں کوں معاف فرما۔ یا اللہ رمضان دیاں نیکیاں قبول فرما، مزید نیکیاں کرݨ دی ہمت عطا فرما۔ ساݙے والدین، ابا، اماں، بھیݨیں، بھرا، رشتہ دار، جنہاں دیاں ماواں، جنہاں دے بابے، جنہاں دے بھرا، بھیݨیں، بیویاں، رشتہ دار ایں دنیا توں چلے ڳئے، اللہ انہاں دی آخرت آسان فرما۔ اللہ انہاں دیاں قبراں منور فرما، بیماریں کوں شفا عطا فرما، بے اولادیں کوں نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ اخلاص نصیب فرما، ریاکاری توں بچا، توحید دی نعمت نصیب فرما، شرک توں بچا، سنت دی پیروی نصیب فرما، بدعت توں بچا، صحابہ کرام دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ اساں جتی لوگ تیرے گھر جمع ہیں، ساݙے نیک ارادے پورے فرما، ݙکھیں، آزمائشیں، بیماریاں، تکلیفیں کے محفوظ فرما۔ یا اللہ ساݙے روزے قبول فرما، حرمین شریفین دی زیارت نصیب فرما، حج عمرہ دی سعادت نصیب فرما، مظلوم مسلماناں دی مدد فرما۔ اڄ دا اے پروگرام بھائی مدنی صاحب ہوݨیں دا، اللہ اپݨی بارگاہ اچ قبول فرما اور ایندے بدلے وچ انہاں دے اتے اپݨی رحمت فرما۔ یا اللہ ساکوں منگݨ دا ݙا نہیں آندا، بن منگے عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ یا اللہ جیڑھے ناجائز قید اچ ہن، انہاں دیاں رہائیاں فرما۔ جیڑھے بے روزگار ہن، انہاں دے رزق روزی روٹی اچ برکت عطا فرما۔ یا اللہ ساݙے ٻالیں ٻچیں دی خیر فرما، فصلیں دی خیر فرما۔